بسم اللہ الرحمن الرحیم۔ سلام و دروت و درہبات منی عزیزان۔ یک موضوعے چون روچیں کہ سک ناراحت کنندہ و منی ذہن مشغول کرتہ۔ چارے من چونتی ہبر دیم، منی ہبران گوش کشی و برسینتش، پخشش کنے بہ مچ گروہاں تا برسن۔ خصوصاً منطقہ مرزی میرجاوہ، تر یک ملک، تر ساعت یک رول و لبدان و روتکو ماشکیت۔ سل کنے براسان مشما یہ منطقہ مرزی، من ہمی منطقہ و زہگوں۔ سال 62 منی پیسہ و حاجی مجید و آئی براس و ناکوزہ تن چاہ عمیق جا ہمی روستای 8 شہریوری بنیاد منی پیس و ناکون ایر کرتا۔ ہمی چاہ آرش جتا۔ ما زہگ بوتیں، ہاں، نیش ما چہ 40 سالہ میں عمر رد بوتا۔ من خوب ہوش دیں، مو چیزا ہوش دیں۔ زمانے کہ یہ منطقہ آباد بو، منطقہ ریک ملک و تہلاب در اوغانستان شوروی حملہ کرت و مشمے بلوچ براسان و اوغانان شودا فراری بوتنت و یہت مشمے منطقہ وا۔ مشما میزبان بوتن، مشمے پیس و ناکو و پیرکان جوانیں میزبان بوتنت۔ جوان شہ وتی براسان استقبالش کرت و جاہش دات و دوارش داتنت و موترانی سرا آ بیوسن ہم زحمت کشے، پسی، گوکے، ہوشتری، مالے، وتی زندگی تا مروچیں روچا ہنگت ہم ہست منطقہ و تہا۔ من یہ ہبرا شئی خاطر دئیں کہ یک ہبرے ہمدا چہر کو کہ گوشتی چی ونی دیما بگرت۔ منی دپ گیر نہ کن کہ من وتی براسان گوشین رو دی۔ خدا شاہد، یہ منی دلے ہبر، من رضای دلے ہبر۔ منا شرم ای کہ من وتی بلوچیں براسا گوشین رو دی۔ من شرمندگ بیں۔ خدا قسم، یہ ہبر بہ جان منی زہگان من دریش دلے تہا دیں۔ سلکن شان شہ اوغانستان ولایت نیمروز زمانے کہ یہتنت، آ ولایت اوغانستان بلوچ نشین انت۔ منی عزیزان، یک رودے ہستن، رودے چپ راست ہمیں مشمے بلوچ براسان۔ شان آ زمانہ کہ یہتن گوشتی رودے مردمان یہتگن۔ ہنو یہ مسئلہ یہتو بجائے رستگ کہ مردمان تمام چیزا یہ ہنونی نسل و ہنونی جوان داری چیر پادا وکن۔ آ خدماتے کہ شان بہ مشمے پیس و پیرک و ناکون رسینتا، یعنی تا ہمیں ہنو کہ منی پیس ہما روستای 8 شہریور کہ مثلاً بنیاد منی پیس و ناکون ایر کرتا، ہنگا ما ود مچ در زمانی کہ وتی مچانی جتنت، یک ردیپ مچ سرپاچ ہشت۔ گوشت، بابا شان سوند مکنے کہ شان پہ ہمے مہاجریں براسان کہ مشما یہتگن، شان ادا میراث ندارن، یہ مچ مال ہماوان، شان مال خدا و من۔ ہنگت مروچی روچا آ مچان سوند نبنت تو ہما مئے براسان ہر کسی کہ مچ نداری تو زمین نداری استفادہ شکن۔ آ خدماتن ما ہمے تہمی مروچی روچا ہنگت مئے زمینن مئے براس مہاجرے دستاں خدماتن بے ہوش نہ بن۔ آ خدماتے کہ علماء بلوچ نیمروز ہما مشمے بلوچ براسان در یہ مشمے منطقہ و کرتش، ما چون لوٹے بے ہوشش کنے۔ تا ہمے مروچین روچا منی جندے شہرے پیش امام قاری صاحب کہ شہ ہما وہدا تہنو پیش امام بوتہ و یک عالم مخلصی مولوی سید محمد براس و ہزاران دگہ عالم کہ خدمتش کرتہ، واقعاً خدمت مخلص مردم بوتگ۔ ہمیشہ مچ چیزا باید چمان مٹ کن، پادے چیرا بیل، فقط بین برزگ بگوشن کہ آقا رودینی دیما بگرے کہ کارتان گراؤں ہوا رہا۔ عزیز من، مشما کم کن وتی وجدان بکار گرن۔ یہ کارتان بہا و دینتش بہ جنوزام و لنگ و لوشن، آوان کارتان بہا و کنن برشان۔ آقا بیا منی کارتا بر، یہ سری منا این کدے کارتا بہا و کنا با۔ پس اشی ادا نباید مشما بیئن یک ظلم بکنن کہ خدا شمشما ناراض بی، اللہ شمشما ناراض بی۔ من طرفداری نکنی شہ کسی کہ خرابکاری کن، من طرفداری نکنی شہ کسی کہ منطقہ و تہا دگہ مشکلات و سرگردانی بہ وجود یاری، آئی دیم باید گرگ بی۔ ولی من دارین طرفداری شہ عموم مردم کنی، شہ مردمی کہ زجر کشیدہ یہ مردمی، ایشان مشمے براسان شہ اوغانستان اہتگن، مروچ مشما و آوان پہک گو یک فقر و بدبختی گرفتار گندت، مرز بندگ بوتہ۔ شہ چی و بندگ بو؟ ہمے مشمے اعمالان۔ چارے ہمے میر جاواد، ہمے میر جاواد مرزا چنکہا نفر نان وا۔ منی جندہ ہمود نان وارت۔ من شہ زہگی ہمدا ٹوہ بوتگوں۔ من تمام یہ منطقہ و موتور بہ موتور، آبادی بہ آبادی من آشنائی داریں شہ منطقہ و۔ درست من مروچی برا منطقہ و تہا نہ ہوں، من مروچی سر تا سر استان دواندگی کنی پہ مریض و بیوسان، بلے آ منی بیوسان کار مدارت، بخاطر اللہ، بخاطر خدا۔ بس انت ہمنکہ کہ مشما مچ گرپتار فقر و بدبختی بوتگن، یک ڈک کہ روتکا پاچنت، بلت، خدا ناراض بی، ہمشی بندگ بی، مشما مچ پشیمان بن، مشما مچ پریشان بن۔ پس اے منی عزیزان، زبر گوش کشت، جوانان، ہچ وقت وتی براسا خطاب مکنت رودی۔ آئی تی براسیں۔ بلوچے، پیسی بلوچے، ماسی بلوچے، ملکی بلوچے، تہ چون وترا شہ آئی بالاتر زانے؟ پد 30 سال انت کہ ہمساہگ انت، ہور انت گوں مشما، مرکا مشمے ہور انت، دردا مشمے ہور انت، قبرستان مشمے ہور انت، مرک و زند مشمے ہور انت۔ پس چونکا مشما وتی براسے دیما بگرن؟ پکر آ عالماں کہ خدمتش کرتہ مکنینش۔ پکر آ پیریناں کہ شہ پرو بیلش بڈیت پہ مشمے پیسان آبداری شکو آوانی پکرا مکن۔ ما کہ واللہ من رضا شرمندہ اوں برشانی دیما۔ من ہمیشہ یہ پکرا روکو کہ اے خدا، یہ براسانی کہ شاہ ملکا یا تہ مئے ملکا پناہش یاؤ۔ مئے پیسان و مئے پیریناں شان پناہ داتن۔ مئے پیسان پیریناں گورشان چنا محبت کو کہ شان مارا گندگ گریوان پہ مئے پیسان۔ و ما یہ ہنونی نسل پچے داریں یہ برخورد گورشان کنیں؟ ما ہنونی نسل پچے داریں وتی جندے براسان رودی خطاب کنیں، وتی براسان مہاجر خطاب کنیں، وتی براسان درآمد خطاب کنیں؟ پہ خدا ہچی دیر نہ انت، پہ خدا ہچی دیر نہ انت۔ پس ترسن شہ خدا، شہ خدای قہرا ترسن، شہ خدای عذاب ترسن، شہ اللہ۔ مروچی حق حبر ہچ کس نہ داں۔ یہ حق حبر من دارن دیانش۔ یہ حرف مردم انت، یہ حرف ہما مردم انت کہ آوان آزادہ انت، آوانی وجدان آگاہ انت۔ منا کاری گو تعصبی نہ انت، منا کاری گو نژاد پرست نہ انت۔ من مخالف تعصبی و نژاد پرست ہوں۔ منی فقط بلوچ انت۔ پس خواہش کنی منی براسانا، منی بلوچیں براسانا کہ برے ملکاں انت، آزار و اذیت مکنت، شہ خدا وائک کنت۔ بلے اگر شما دی شہ یہ براسان یک نفری داری شہ راہا رد انت، داری کارخرابی کن، داری ضرر بہ مشمے منطقہ و بہ مشمے مردم جن، آغا دیمے بگرت۔ شخص من ہو دیمے گریں، بیا منا بگوشت کہ آغا فلان نفر داری سوء استفادہ و سوء استفادہ گرن دیما بگرت۔ بلے یہ کہ یک بدبختی شہ یک جای دو کارت ودی کنت، چار گیلن بنزین جن، شما دیما بگرت، بجنت، ماشین پروش، جندے بگلن، ای ظلم مشما کن۔ ہمارا کہ مشما پہ نانی جہن، آ ہوں پہ نانی جی۔ ہمارا کہ مشما جن و زہگ دارن، آئی جن و زہگ داری۔ ہمارا کہ مشما و لوٹن، مشما وتی جن و زہگن دیما رو سپید بن، آئی لوٹی۔ پس مکنن، اشی ظلمی بی، ای ظلما بند کنت۔ خواہش کنی ششما۔ منی حبر باز طولانی بو۔ من یک برے دگہ ششما مچ مردمن لوٹین، یہ بحثان جمع کنت۔ ہچ وقت کلی اشانی دیما مگرت کہ یہ خدای ناراضی۔ اشانی پیرین خدمت کرتا، اشانی عالم بہ منطقہ و تا خدمت کرتا، ہنگہ دارن خدمت کنن تا ہمیں مروچین روچا۔ آم تمام مخلص عالم انت، دیندار انسان انت۔ بس خواہش کنی براسان، منی توار باز دراج بو، درد دل باز انت، پہ گوشگ نہ بنت۔ تا ہمیں اندازہ و پخش کنت بہ گروہان۔ شمئے مچانی خدمتگزار، خادم گریب و بیوساں، رضا بلوچ، سفیران مہر بلوچستان۔